الشاعر الحسيني عقيل الحسناوي، فاستقبلوا بالصلاة على محمد وآل محمد. صلى على محمد وآل محمد. طبعا رأيي انه انا اشوف الامام الحسين صلوات الله عليه، وكل واحد يشوفه حسب مخيلته، وانا لقيته كقصيده لعدة اوجه، انه منين ما تريدها تجي. فقلت عرفتك مو لطم، عرفتك مو لطم لو تعزية بعاشور، عرفتك قائد الثورة العظيمة، وعرفتك واحد من الدورة تلقاه فكر وبنص العقول السليمة، ولقيتك راي، لقيتك مو لطم لو تعزية بعاشور، لقيتك قائد الثورة العظيمة، ولقيتك واحد من الدورة تلقاه فكرة بنص العقول السليمة، ولقيتك راي ما حد مختلف بيه، ولقيتك قاضي وتحل كل جريمة، إذا عن الستر حلال الكتول، إذا عن الستر حلال الكتول، وإذا عن الشمس ألقاك خيمة، وإذا عن الكرم ما حد يوازيك، لأن من عائلة كلش كريمة. إذا عن الستر حلال الكتول، وإذا عن الشمس ألقاك خيمة، وإذا عن الكرم ما حد يوازيك، لأن من عائلة كلش كريمة. وصفنت على الدول والانتفاضات والثوار، قلت منين هالثور؟ لازم قائد مسوي القوانين، وإلا ما تصير بغير دستور. صفنت على الدول، على الانتفاضات والثوار، قلت منين هالثور؟ لازم قائد مسوي القوانين، والا ما تصير بغير دستور. لقيت القادة متاثرين بحسين، لقيت القادة متاثرين بحسين، لقيت القادة متاثرين بحسين، وخذوا كل الحكي من يوم عاشور. لقيت القادة متاثرين بحسين، وخذوا كل الحكي من يوم عاشور. لقيتك تضحية وضحيت بهواي، لقيتك تضحية ومضحي بهواي ومتفضل، لقيتك حتى على الطير الحمام بحضرتك ما يوم جوعان، الحمام بحضرتك ما يوم جوعان، ولا ساعة ولا لحظة غفى، الحمام بحضرتك، الحمام بحضرتك ما يوم جوعان. ولقيتك تضحية ومضحي بهواي ومتفضل، لقيتك حتى على الطير الحمام بحضرتك كل يوم شبعان، ولا مرة غفوا بلقمته يحير. ولقيتك ما مقصر حتى بالموت، ودورت بحياتك ماكو تقصير. ولقيتك بالصبر عابرها الحدود، ووصلت لمرحلة ما ألقى تعبير. صلى على محمد وآل محمد. اللي يجهب مضيفك يرد متروس يا عقاب، اللي يجهب مضيفك يرد متروس يا عقال، يا شايلتك الروس، يا حسين يمك ننترس ماي، ويم غيرك ترد فارغ الطوس. اللي يجهب مضيفك يرد متروس يا عقال، يا شايلتك الروس، يا حسين يمك ننترس ماي، ويم غيرك ترد فارغ الطوس. رويحك حلال وتكرم الضيف، واهلك شيوخ وقلبك نظيف، رويحك حلال وتكرم الضيف، واهلك شيوخ وقلبك نظيف، حكيك الماي الشايل الغير. يشبه السيف، بديوانك مسرب الخطاطير، وما بردت قلوب التنانير، بديوانك مسرب الخطاطير وما بردت بطون التنانير. يعجب اليجي والرايح حسين كلش مثل حكي المناشير. ديوانك مسرب الخطاطير وما بردت بطون التنانير، يعجب اليجي والرايح حسين كلش مثل حكي المناشير. شيخ وكبير ويعدل الناس من كل مكان حسين يلباس، شيخ وكبير ويعدل الناس من كل مكان حسين ينباس. محل كل شي حسين بالكون كلمة هلا وبحلق عباس. مذبوح بس انت شحلاتك، شما نكبر اللود بعباتك، مذبوح بس انت شحلاتك، شما نكبر اللود بعباتك. الما يعشقك هذا خسران ما ضاق لذة مستحاتك. هو الضوء والدنيا سودة، هو الضوء والدنيا سودة، والله خلق كل شي على موده. هو الضوء والدنيا سودة، والله خلق كل شي على موده. حسين هذا الخير والخير والما يحبه انكسر عوده. طبعا انا حتى ما اتاخر عليكم، اتذكر يوم من الايام ابو حسن الله يحفظه فدز بيت ابو ذيه قال اريد عليه رد بوسه. البيت كان ابو الفضل عباس سلام الله عليه يمكن يتذكره، قال تلاقوا يا الكفيل تقول يا مداس، تلاقوا يا الكفيل تقول يا مداس، يشيط ويرد بالسنباط، بقى واحد بالاخر قام ينداس، شجاع يفر برض الغاضرين. رديت عليه بوسه حسب طلبه، قلت له ما حد لاقى سيف القمر ملقى صباع، رخيه جيوشهم وجيوش كلها رعاع، شافوه من لقيتها وصاحوا مفضين، وواحد قال للاخر حسه صار وداع، الخير لم غرابه وشرد من عباس وظلت سحقها وسوى بيها القاع. الخير بيهم صبح شارد والما شارد داس عليه. انتم.